کہ اڑے مروچی چنک کار منی خراب بیا، من لیٹ بوتگوں، منی ایش وا بوتا۔ تو آئی وجہ انچکا تئی، ہمے سوچ ءِ وجہ تئی لائف ءِ سرا یک ٹوئیں امپیکٹ کیت سر۔ جی، باز جوان۔ جی، لازم چونکہ واجہ بلال اچ گوشگا کہ لازم صبح چہ پاد کئے، وہ احساس یا مارشت ہستیں تو آئی توکا گلٹی محسوس کن، شرمندگی محسوس کن۔ تو لازم اے شرمندگی آئی ذہنی ڈپریشن ءِ سبب ہم بوت کن، دگہ معاملات ہم بوت کن۔ بلے جوانیں فکر، جوانیں سوچ یا جوانیں عمل، کجام بھی جوانیں عملے بھی کہ آئی نیگیٹیوٹی نہیں، آئی نقصان معاشرہ توکا، زند توکا کسا پہ خرابی نیست۔ تو آئی بکنے، تئی توکا وت یک انرجی ملی۔ پرچہ کہ انچو کہ مثال دیں تو مزدوری کنے، کار کنے، پدا شپا و نان ورے، ریلیکس اندازے نان ورے، پدا واب تئی شریں وڑیا کیت۔ نو اے حوالہ چارگ بھی کہ مئے کرا بدی یا نیگیٹیوٹی ہمچو زیادہ ہیں کہ ایشی اثرات انسان ذہن سرا کاں، پریشانی باں، واب بے وابی بیتی، ورگ وارت نہ کنے، ہر وقت بے چینی و بے آرامی بیتی، وتی کارا دلچسپی نہ بیتی۔ پدا بوت کن سائیکو بہ بے یا کہ ذہنی طور دبائی شکار بے۔ تو بلے جوانیں کار بکنے تو آئی توکا دگہ ترا ہچ چیز نہ بی، چو ورک آؤٹ گپ بجا، ایکسرسائز بی، یا عبادت ہیں، عبادت ہیں، یا وتی کارا گوں ایمانداری گوں اونیسٹی کنگ، اے یک جوانیں چیزے۔ ایشی چی ترا بازیں انرجی، طاقت رسی۔ و ما ہمے سمجھاں کہ مثبت سوچ یک قسمے، یک انچیں چشمہ کی کہ چشمہ اے۔ جی، سر، جوڑ ئے، وش ئے؟ اللہ کرم مہربانی بابا، شما جوڑ و وش و زندگی سر خیر ایں؟ اللہ و احسان کرم، باز شکر ایں، باز وشی بوتا۔ من وتی گوازاگان دیستا بالاچ خان بلوچ صاحب آ دگہ چے حال سر، جوڑ ئے؟ شکر الحمدللہ۔ واجہ گپے جن، ٹاپک بابت گپے جن واجہ۔ سر، مچ سال پیشا وتی ملک پاکستان ءِ، وتی صوبہ بلوچستان ءِ، وتی قوم ءِ، وتی ہر، وتی جند ءِ، وتی انسان، دوست، عزیز، قریب، سنگ، ہر انسان ءِ، ہر انسانیت ءِ واسطہ جوان ءِ دل مثال بدارے، جوان ءِ سوچ، جوان ءِ ذہن، نظریہ، جوان ءِ دماغ، وتی ذہن ءَ کہ است، وتی دماغ ءَ باز وسیع بکنے۔ جی، جی۔ جی ہو، کہ وہ مثال ہرچی کہ بیت وتی براسانی واسطہ، وتی قومانی واسطہ، درائیں واسطہ جوانیں جوانیں کار بکنے۔ اور وتی کہ انسان کجام محکمہ، کجا ڈپارٹمنٹ کا یا پرائیویٹ، مثال یا جاب استے، ڈپٹی، ہرچی کہ استے، آئی وشی سرا سرانجام بدے اور نیک نیتی سرا۔ جی۔ آ انسان کہ استے وتی، وت انسان واللہ، وت کہ استے انشاءاللہ انسان اللہ پاک آئی نیت ءَ کہ استے نا کامیابی دئی دیما۔ جی۔ جی سر، باز مہربانی، باز شکریہ۔ اللہ میار شما دلا، باز مہربانی۔ جی، جی۔ منتوار۔ منتوار۔ تو ما گپا تے گپ تئی کمپلیٹ نہ بو، جواب۔ جی ہو سر، من ہمے گوشگ اتاں کہ آئی یک لائف لرننگ ایکسپیرینس اپنی یاترا ات۔ تو پچے کہ اودا لائف اے وڑ نہ کہ امے ابھی۔ ہاں۔ ادا تی لائف سٹائل تا ہر چیز ابھی تئی کار ابھی، تی نان ہیں، تی سامان ہیں، ہر چیز ذمہ داری، ہاں۔ ڈسٹریبیوٹ ہیں۔ ہاں۔ کس را ماس کن، کس را گوار کن۔ تو امے اودا کہ ما اتوں تانا اتوں تو صبح ناشتہ وت جوڑ کنگی ہے، تو ورک آؤٹ ٹائم در کنگی ہے، چاہی پد امے کہ لانڈری ابھی پچانی شودگ، کمرہ صفائی، اے مچ چیز ہمے وڑیں چیز اتاں کہ اگہ چہ ادا روگ ءَ سر ما آوانا یک معیار سمجھت وتی یاترا کہ ما ایشان اب کرتوں۔ لیکن آ معاشرہ منی تا ہمے چینج آؤ کہ من اے منی جندے ذمہ داری آں اور ایشان منا وت کنگی۔ تو اے یک ذمہ داری، اے یک سینس منی آ۔ دومی سر ہمے کار روزگار تا ہمیش است کہ اگہ ہمے اے نیم کہ ما دیستہ کوئٹہ ءِ تا مردم وتی ذمہ داری ءَ نہ زورم۔ تا کسی یاترا روے آئی کہ کار انت کہ آ کارا بکاں، تا آئی یاترا وائرا منت تک۔ منت گرے۔ جی ہو۔ تو آ معاشرہ تہ اے نہ انت۔ آ مردم نشتہ کارے سرا انکہ سنسیئر ہیں، آ ترا تھینک یو کنت، آ ترا ویلکم کنت۔ اگر رد بھی ترا جلدی سوری ہوں کن۔ سوری ہوں کن، بالکل۔ پچے کہ آ وتی ذمہ داری ءَ پوہ بی۔ ادا مردم وتی جندے ذمہ داری ءَ پوہ نہ بیم، ہمیں وجہ ترا ہما کارے یاترا وتی زر دئیگی کبھی، ہمیں کارے یاترا لیگل کارے یاترا ترا خوار بئیگی کبھی کہ اے باز یک ڈفرنٹ چیزے کہ معاشرے تا ہمارا بالکل کوشش کنگی، انشاءاللہ ہلاس کنگی۔ تو سیمی شیشی پد سر جابس ما گوشین کہ ادا اما بازیں جابس آنا چاہے کہ ہمیں سویپر بہ بیاں یا ہمیں وڑیں کہ مردم کو ہمیں صفائی خیال کنا، ایشن مردم اما آوڑیں قدر نہ دیں۔ جی۔ حالانکہ اے وڑیں مردم ہمیں اما اترا باز عظیم سمجھن، لیکن اما اگہ کچرا و چیزان اے وڑیں مردم زورگان تو باید اما ایشانی مہربانی چپ کنا۔ ایشانا ہر روز یک تھینک یو کنا صبح چست بیاں، پچے کہ اما ہر چیزی کچرا بیگے، آئی اوانی ذمہ داری زورتا۔ تو اے تو یک فزیکل کچرا ہے بو۔ دومی سر مینٹلی ہمیں وڑ ہمیں انسانانی تا بازیں کچرا ہستا کہ آوانی سرا ما کوشش کناں، ریلیٹنگ ٹو ٹاپک، کہ ہما وتی سوچ ءِ تہا ہمے وڑیں کہ کچرا ءِ چیز ءَ کاینت تو ویل let them flow, ہمے بدھسٹ ءَ کہ گوشاں کہ کاینت تو روانش بل، لیکن آوانی سرا زیادہ سوچ بچار مکن۔ پچے کہ تو آوانی سرا سوچ ءَ کنے، تی سوچ تی جانا جوڑ کنے، تی جان تی فزیکل ایکشن ءَ ڈومینیٹ ءَ کنا۔ تو اے وڑیں کار، مطلب، تی لائف ءِ تہا باز ٹوئیں چینج ءَ کارن سر۔ باز زبردست، باز جوانیں گپ جنگائے۔ جی شرفداراں، مئے موضوع سرحال پازیٹیو تھنکنگ ءِ حوالہ ایں۔ پازیٹیو تھنکنگ ءَ مئے دگہ گیسٹ ہم ساڑی اتکا و ساڑی و ما بلے یک سوتے نیمگا رویں۔ مئے گیسٹ برمش بلوچ ایں کہ آ سائیکولوجسٹ ایں۔ آ ہم مئے مراگشا اے سوتا بعد ساڑی بی۔ شرفداراں بیا سوتا گوشدارے چارنے۔ دلبر تئی شہرا چہ من دور رواں۔ منفی سوچ فکر ہستیں، ما وتی قدرتی صلاحیت و سنچ و لائقیاں پہ ردیں حیال و ردیں سوچ و ردیں کارانی سرا گوازینیں، لازم آئی ءَ چہ بازیں نقصان بوت کن ذہنی حوالہ، پرچہ کہ مضبوطیں ذہن گوں جسم ءَ تعلقیں، جسم ءِ تکلیف ذہن ءَ ہستیں، اے دوئینانی یکے نزیکی ہستیں۔ بلے انچو کہ بالاچ ءَ کینیڈا ءِ مثال دا، آؤد کہ ہر کسی وتی ذمہ واری ءَ پورا کن، کس دومی ءَ تکلیف نہ داں، اگاں کسی ءَ تکلیفے رست، آ ہم ہما بخشش و پہلی لوٹی۔ و ہر کہ وتی کار ءَ وت کن، دومی ءِ سرا بوجھ ہم نہ ایں۔ تو اے معاملات ہمے وڑ بنت کہ انسان توکا ہما قدرت ءِ کہ نظامے ہستیں، ہمائی حساب ءَ روگ ءِ یک سبق و پنتے۔ قدرت جند ءِ، قدرت ءِ وتی طلب و لوٹ ہم ہمیش انت کہ آئی ءِ وتی ڈیمانڈ و وتی معاملات ہمے وڑا۔ شرپداراں، مئے مراگش ءَ دگہ گیسٹے، واجہ برمش ہم ساڑی انت۔ واجہ برمش، وش اتکے مراگش ءَ۔ مہربانی واجہ۔ برمش مدام مئے مراگش ءَ ہم کیت ایں و سائیکولوجسٹ ایں و دا سماجی و سیاسی، سماجی و علمی کاراں گوں ہواریں، گوں ما ہمے سرحال بابت ءَ جست کنیں۔ شمس، چونکہ ما بحث کنگ ءَ اتیں، بالاچ گوں ما مثبت منفی است، ریاستی حوالہ چارگ باں، برزی سطح چارگ باں کہ مئے کرا نیگیٹیوٹی رجحان سک زیادہ ایں۔ مئے مقصد اے ہم نہ ایں کہ دنیا ءِ توکا نیست ایں نیگیٹیوٹی یا غلطیں سوچ نیست ایں، بلے ما سک باز ایں، مئے کرا اے رجحان باز ایں۔ دنیا ءِ توکا اے وڑ نہ ایں، مطلب دیما شتیں ملکاں آودا اے سوچ نیست ایں۔ ما ترا ہمے جست کنیں کہ مثبت یا جوانیں سوچ و فکر چنچو انسان ءِ جند ءَ، آئی ءِ چپ و چاگرد ءَ، آئی ءِ لوگ و مردماں، آئی ءَ طاقت و انرجی داں، تو اگاں اے حوالہ چیزے گپ بدے۔ سر، شما مشکور ممنون آں۔ شما مارا وہد وہد ءَ، وقت وقت ءَ کہ است نا مارا لوٹے و کم و باز مارا مئے ہما کہ ویلیو ءَ را ایکنالج کنیت۔ جی۔ مثبت سوچ یا مئے انفرادی ذمہ داری، اے درا ڈیپینڈ کناں کہ ما وتی بحیثیت انسان، ما وتی ہما بنیادی سیلف اویئرنس منا استیں کہ نیستیں۔ ما وتی کاراں چیں، وتی ہر عمل ءَ، وتی کار ءَ، وتی عمل ءَ، وتی گفت ءَ، وتی نشت ءَ کہ است نا منا تو من اے نہ گوشیں کمپیریٹیولی، من اے نہ گوشیں کہ ما وترا کہ است نا کمپیئر کناں دنیا ءِ باقی بہترین یا کہ ترقی یافتہ، آوانی تجربات بدل انت۔ آوانی سوشل ڈائنامکس بدل انت، آوانی چیز بدل انت۔ مئے ڈائنامکس انچوش انت کہ مارا یکے تو ہمے سیلف، انسانی ہما کہ اجتماعی اویئرنس انت، گوں آئی ہوار ہوار انسان کوشش کنگ اتاں، من تو بحیثیت ٹی وی پروگرام ءَ کہ است نا کنن، این جی اوز کنگ اتاں، اسٹیٹ کنگ اتاں۔ جی۔ کمی مانی۔ او من گوشیں اگہ انسان بحیثیت قوم یا بحیثیت فرد ما ہما کہ مثبت تھاٹ انت، ہما کہ پازیٹیو تھاٹ انت، گوں آئی روگ لوٹن تو ضروری انت کہ ما وتی کمی آں قبول بکناں۔ جی۔ وتی امپرفیکشنز آں ما اے ممنن کہ ما پرفیکٹ نہ آں۔ انسان اے ممنی کہ آ پرفیکٹ نہ انت، وتی امپرفیکشنز آں، وتی کمی آں قبول کنگ و آوانی سر کار کنگ ءِ ہما کہ میکانزم انت، آئی ءَ ما پازیٹیو تھنکنگ یا مثبت سوچ گوشانی۔ تو انفرادی ذمہ داری، فرد سے ہی سماج بنتا ہے۔ ہر فرد وتی تہا وتی ہما کہ بیسک یا ہما کہ بالکل ضروری یا ہما کہ بے انتہا اہم کہ کمپوننٹ انت، آوان کہ ما ایکسپیرینس کنیں، ما آوان وتی تہا و وتی چپ و چاگرد ءِ تہا امپلیمنٹ کنیں تو شاہی فرق کئیت۔ And it takes time، یہ وقت ضروری۔ جی، باز جوان۔ جی شرپداراں، ہمے وڑا انفرادی سوچ یا اجتماعی سوچ، اے درستانی یکے دومی ءَ اثر اندازی است انت۔ تو لازم یک فردے، یک لوگ ءِ سربراہے کہ ردیں حیال و فکر مردم بی یا ردیں مردمے بی، تو آئی اثر آئی لوگ ءِ ایدگہ مردماں ہوں رسنگ گوں۔ مئے سماج توکا اگاں بچارے، ما اے چیز ءَ حقیقت ءَ راستی ءَ بہ منیں کہ مئے برزی سطح ءَ مسئلہ ہمے وڑ انت کہ ما جہلا ہمے وڑ ایں۔ مئے برز سماج ءِ اتھارٹی بہ باں و ادارہ بہ باں کہ اودا مئے سسٹم ءَ چلائیناں یا مئے معاشرتی، سماجی، سیاسی یا ہمے ایشانی اثرات ہم مئے لس مردم ءَ سر باں۔ نوں دنیا ءِ توکا کہ یک جاگہ گیشتر احساس ذمہ واری ہست یا پازیٹیو تھنکنگ ہست یا جوانیں کار و عمل ہست، تو آئی بنیادی سبب ایش انت کہ اودے برزیں مردم یا اتھارٹی ذمہ دار آں، پرچہ کہ اتھارٹی ذمہ داری جہلیں مردماں ذمہ دار کن۔ نوں اے مئے کرا اے راستی ءَ منی الم کس فراموش کت نہ کن، اے حقیقت انت۔ تو لازم یک چیزے ءَ چہ دومی اثر انداز بی، یک فرد ءَ چہ دومی اثرات بی۔ بلے پدا بھی اے چارگی کہ ایشی نقصان باز ایں، نیگیٹو تھنکنگ بی یا ردیں راہ، آئی اثرات ما لہتیں شروعات ہم گوشت کہ ڈپریشن بوت کن، پریشانی بوت کن، تخلیقی ما صلاحیت استیں، آ ہم بریک بی، آ بھی اوشتی، دگہ بازیں معاملات بوت کناں۔ بلے ما ہمے کوشش بکنیں کہ اے حالاتانی توکا مثبت سوچے گپا بجنیں، جوانیں کارے گپا بجنیں، و پرچہ کہ اے انسان توکا یک مزنیں تبدیلی کاراں، جسمانی، سماجی، معاشی، معاشرتی، بازیں بہتری آورت کناں۔ ہمے وڑا بالاچ تو انچو گپا ات کہ اودے معاملات اوں ذکر کتا، خاص کر کینیڈا ءَ کہ اودا ہر کس ذمہ دار ہے، احساس ذمہ داری۔ ادا چارگ بی، ادا ہمے معاملات ممکن گیشتر گندگ بنت کہ ما برزی سطح کمزور ایں و آئی اثرا جہلی سطح کاں۔ تو چے سرپد بے کہ مردم اے چونیں کار بکن کہ مثبت سوچ نیمگا بروت؟ پرچہ کہ یک مردمے تو مثال دا، صبح اخبار وانگا ایں یا وتی کارا کنگا ایں، وتی چکاں وانینی، لوگا کتابے وانی یا وتی ذمہ دار ایں، دگہ ردی غلطی ہچ فکر نہ کن۔ تو لازم آئی واب ہم برابر بی، پدا ہمے گپ ریپیٹ باں، آئی دراہیں معاملہ شر باں۔ تو چے اے معاشرے توکا چونیں کار کنگ بی کہ مثبت سوچ ءِ روایت دیما بروت؟ بالکل سر، جوانیں سوالے تو کرتے، انچو کہ واجہ برمش گو کہ اگہ اما وتی ذات ءِ تہا یک انسان وتی فکر ءَ، وتی جند ءِ ذات ءَ اگہ بدل بکاں تو شاہی پد گڑا معاشرے تہا ہمے وڑیں سوچ و چیز۔ ہر انسان ءِ ہاترا شاید بازیں چیز ہمے وڑ استاں کہ منی ہاترا آ پازیٹیو ہاں، بازیں مردمانی ہاترا نیگیٹیو ہاں۔ تو آ حوالہ ہم مردم ءِ ہمے جند ءِ کوشش بہ بی کہ ما وتی ذات ءَ چون جوان کنگ ءَ کنی، چون یک بہتر انسانے جوڑ بئیگ ءَ کنی۔ تی انسان ءِ یک بہتری باز سمپل ان چیزے کہ ہمیشہ سوچ ءَ شروع بی۔ ہمے سوچ جوان بوتاں تو ہمے حرکت جوان بئیں۔ ہمے حرکتانی باز ٹوئیں یک اثرے ہمے معاشرے سرا کیت۔ او تو ہمے یک چین چلی کہ ہمے معاشرے سرا یک ٹوئیں اثرے کیت۔ تو ایشی مچاں کہ جوانیں کہ گپ ءِ سوچ ءِ تک پد کیت کہ ہمے زبان ءِ سر، ایشی باز یک ٹوئیں اثرے است انسانانی سرا۔ تا وتی لفظان، وتی گپان ہم ہمے وڑ کناں کہ آوانی تا کم از کم دگہ مردم ءِ دیم ءِ مردم ءِ دل آزاری مہ بہ بی۔ دیم ءِ مردم شرطی گپان آئی دماغ ءِ تہ نیگیٹو سوچ مہ بہ۔ تو اے وڑیں اگہ اما یک تھاٹ پروسیس ءَ وتی تا زوراں، تو ہمیش فائدہ ہمارا بالکل بی کہ اما صرف وتی ذاتا نہ بلکہ وتی ہمے کہ ہمے معاشرہ ہستے یا ہمے کرے مردم ہستاں، اے جوان جوڑ بہ۔ اور ہمے آیوکیں سر شمچ ہر مردم اگہ انسان ءِ تہ ایوولوشن ءَ بچارے تو ہر جانور یا ہر ذات آ کوشش ءَ کن وتی اولادانی نیمگا وتی انرجی ءَ جنت۔ تو اے یک ضروری ایں چیزے سر ہمے معاشرے تا ہستیں کہ زاگانا جنگ، زاگانا ہما وڑیں، مطلب آ پازیٹیو رویہ نہ کہ یک زاگے دماغ ءِ ہاترا آئرا ضرورت ہستیں۔ ایون کہ اسپورٹس ہمے زاگ ڈنا در کایاں، اگہ گوازی کناں، من گوشاں بابا تہ ٹائم ضائع کنگا، ٹائم ضائع نہیں۔ انچو احساس ذمہ واری ءِ حوالہ چارگ بیت تو لازم یک فردے کہ جوان بی آئی اثرات پدا دومی مردم ءَ رسن۔ بلے ہر انسان وتی جند ءَ اول تبدیلی آورت کن، پرچہ کہ آ وتی اختیار آئی دستا ایں، آئی ءَ وتی بازیں معاملات قدرت نیمگا آئی ءَ وتارا گون ایں۔ لازم یک فردے، یک مردمے بدل بوگ، جوان بوگ،